بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ ساݙے چینل اتے پہلے سروں آئے ٻیٹھو، کوں سبسکرائب کرو چا۔ ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ میݙی ڳالھ کوں انتہائی غور نال سݨسو۔ ہک بادشاہ ویندا پیا بازار اچ، وزیر مشیر وی نال ہن۔ ہک جوان ݙاند گھن کریں ٹپے۔ بادشاہ پیا آہدے، یار ݙاند کتنی سوہݨا ہے۔ ہک اندھا جیڑھا نال ٻیٹھا ہا، اوں فوراً آواز ݙتی ہے، ہیں سئیں موٹا جو ہے سوہݨا تے ہوسی۔ بادشاہ آکھیے، ایں اندھے کوں سݙ آؤ۔ اندھا آ ڳئے، بادشاہ پیا آہدے، اساں تے ہاسے اکھیں آلے، ݙاند کوں ݙیکھ تے آکھیوسے بھلی سوہݨا ہے۔ تئیں کیا ݙٹھے وے، تئیں جو آکھیے موٹا ہے، تیکوں کیویں پتہ لڳے؟ اوں آکھیے، بادشاہ عقل کوں ہتھ مار، سوہݨی ہوندی ہے رت۔ تئیں جیڑھے ویلے آکھیے سوہݨا ہے، میکوں میݙے عقل آکھیے کہ ایندے اتے رت ہوسی، خون ہوسس، موٹا ہوسی، صحت مند ہوسی، تاں او سوہݨا ہے۔ بادشاہ کوں اندازہ تھی ڳئے بندہ ہے کم دا ہے۔ او نال آلیں کوں حکم ݙتے سئیں، اینکوں دربار گھدی ڄلو۔ اتھاں گھن ڳئے، اونکوں دھو دھوال کر، اچھے کپڑے پوائے نے، اونکوں اوندی خوراک، اوندے ضرورتیں دا خیال رکھیجݨ پئے ڳئے۔ تے تھیندا ایں ہا، بادشاہ کوں جیلے کوئی پھسوڑی پووے ہا، او اندھا ہی منٹ اچ مسئلہ حل کر ݙیندا ہا۔ بادشاہ خوش تھی کریں کہیں ویلے 4 آنے ݙیوے ہا چا، کہیں ویلے 8 آنے چا ݙیوے ہا۔ ہک ݙینہوار کوئی مسئلہ ہا بادشاہ کوں، بادشاہ پچھے، اوں ایویں حل کر ݙتے تھوڑی جہی دیر دے وچ۔ بادشاہ خوش تھی کریں پیا آہدے، میں تیݙا اڄ 1 روپیہ وظیفہ مقرر کر ݙتے ماہانہ۔ او پیا آہدے، بادشاہ ناراض نہ تھیسیں، ہک ڳالھ کراں؟ اوں آکھیا، کر۔ اوں آکھیا، یارا توں بادشاہ دا پتر نیویں، توں ہیویں کہیں کمی دا پتر۔ بادشاہ دے پیریں چوں زمین نکتھی ڳئی۔ اوں آکھیا، اے کیا آکھ ݙتس؟ او ولا اماں کنے ٹر پئے بادشاہ۔ اوں آکھیا، اماں، ایویں بندہ ہے، اوں کݙاہیں بے عقلی دی ڳالھ کیتی کائنی۔ اڄ اوں میکوں ایویں آکھیے، میکوں صحیح صحیح ڳالھ ݙس۔ ہݨ ماء اوندی پئی آہدی، ابا میکوں آکھیں کشا نہ، تیکوں حقیقت ݙسیندی ہاں۔ اوں آکھیے، میں تیکوں کجھ نہ آکھساں۔ وعدے وٹے تھی ڳن۔ اوں آکھیے، جیڑھا تیݙا پیو ہا، او اولاد پیدا نہ ہا کر سڳدا۔ لیکن اوں آکھیا کہ میکوں سلطنت دا والی وارث چاہیدا ہے۔ جیڑھا نائی ہوندا ہا دربار دا، خاص حجام ہوندا ہا تیݙے ابے دا، توں ابا ہیویں ہوندا ٻال۔ بادشاہ ولا ول آئے اندھے کنے، اوں آکھیے، تیکوں کیویں پتہ لڳے؟ اوں آکھیے، میں جݙݨ دا آیاں، ایݙے دا آیاں، تیݙے میں وݙے وݙے مسئلے حل کیتن۔ توں خوش تھی کریں، میکوں کہیں ویلے 2 آنے ݙیندا ہاویں، کہیں ویلے 4 آنے ݙیندا ہاویں، کہیں ویلے ݙیندا ہاویں 8 آنے۔ اچھا، جیڑھے ویلے زیادہ خوش تھی پئیں، میکوں اعلان کیتی، میں تیکوں روپیہ ماہانہ وظیفہ ݙیساں۔ جیڑھے بائی بلڈ، یعنی اصلی نسلی بادشاہ ہوندن، او جیلے خوش تھیندن، او ایں نہیں کریندے، 4 آنے، 8 آنے، 2 آنے یا روپیہ، او ٻہوں کجھ ݙیندن۔ میکوں اتھاؤں اندازہ تھئے کہ توں بادشاہ دا پتر نیویں۔ میں نال بزرگ ٻیٹھا، کل او میکوں ڳالھ پیا سݨاوے جو بھلی بندہ ہووے امیر تے بھانویں ہووے غریب، اگر او حالات دے چکر دے وچ اوندا سٹیٹس مختلف تھی ونڄے تاں 100 سال اوندے اثرات اوندے مزاج وچوں ظاہر تھیندے رہ ویندن۔ مثال دے طور تے بندہ ہا غریب تے تھی پئے امیر کہیں طرح، کوئی چھکا لڳے، کوئی جگاڑ لڳے۔ لکھ روپیہ کھیسے پائی ودا ہووے، فقیر پنݨا اللہ دے ناں تے جو منگسی، او ݙیسی اونکوں روپیہ۔ 100 نہ ݙیسی، 200 نہ ݙیسی، 500 نہ ݙیسی۔ حالانکہ ہن پئے۔ بندہ ہا امیر، او تھی ڳئے کہیں طرح غریب۔ جیب وچ پائی ودے 50 روپیہ۔ فقیر اللہ دے ناں آلا منگݨ جو ہوسی، او 50 دا 50 چا ݙیسی اونکوں۔ یعنی اوندا مزاج گوارا نہ کریسی، میں اینکوں 10 روپے ݙیواں، میں اینکوں 20 روپے ݙیواں، 50 روپے ݙیواں، تاکہ اے سمجھے کہ میں کوئی جوان ہاں۔ ہݨ ساݙے وسیب دا ہک مشہور یوٹیوبر ویلھا منڈا شہزاد، میں اوندی محنت دا اور وسیب دی خدمت دا ہی قائل ہاں۔ او ٻہوں ساݙے سرائیکی وسیب کوں پروموٹ کریندا پئے، لیکن او شودا امیر ہݨ بݨے نواں نواں۔ اوندے میں تہاکوں ثبوت ݙینداں۔ او آپ ہی اگر میری ویڈیو سݨے تاں میکوں غلط ثابت چا کرے۔ ہمسایہ سی ݙاݙا احمدو، احمد بخش، اوندی مینہ بارش اچ کمرے دی چھت ڈھہہ پئی ہے۔ ݙاݙا تیکوں کیا گھن ݙیواں؟ اوں آکھیا، ابا میکوں ݙو پتلاں گھن ݙے۔ 1200، 1400 دیاں پتلاں ونڄ گھدینسی۔ ݙاݙا میں پیسے ݙتی آیاں، ہݨ توں ونڄیں پتلاں چا آویں۔ ہݨ اتھاں اگر خاندانی او ہووے ہا، رکشہ ڳولے ہا، اونکوں کرایہ ݙیوے ہا، اے پتلاں فلانی جا پچا آ۔ ہݨ ہک منٹ واسطے توں اے سوچیں ہا کہ ݙاݙے احمدو کنے پتہ نہیں 500، 600 رکشے دا کرایہ ہے یا کائے نہیں۔ اے او چیز ہی۔ اچھا، چھی ݙیہاڑیں بعد آن پچھی نا ݙاݙے احمدو کنے، ݙاݙا پتلاں چا آیا ہاویں؟ آکھے کائنا ابا۔ اوندی ایہا وجہ ہی، اوں غریب کنے 600، 700 رکشے دا، ریڑھے دا کرایہ کائنا ہا، او چوا نہیں سڳیا۔ تے تیکوں ہوں چیز نہیں آوݨ ݙتا۔ بس او شوخی تے ماری، 1200، 1400 دی منت لا تے، ولا رکشے دا کرایہ کر کے اوں گھر نہیں وی آن ݙتی چیز۔ ݙوجھا، تہاݙے وات اچوں لالاں ڈھاندیاں پیاں ونڄن، ویڈیو اچ ݙٹھا ہوسی لوگیں وی۔ لوگ گفٹ بھیجیندے تہاکوں، وݙے وݙے کارٹن ہوندن۔ مطلب تہاکوں ٹوتھ پیسٹ دی نوبت تک لوگ چیزاں بھیجیندے، گھڑیاں، جتیاں، برانڈڈ سوٹ۔ اے چیز اوئے، اے برانڈڈ چیز ہے، اے مہنگی ہوسی آ، اے اچھی چیز ہے، اے زبردست چیز ہے، یا ہے، یوں ہے۔ میکوں ہک ثبوت ݙکھلا، کتھائیں تیں کہیں کوں 50 روپے دا تحفہ بھیجا ہوئے۔ با مݙی آوے پئی، ولہیٹی آؤ، ݙیوݨی کہیں کوں کشا کائنی۔ تیݙے وی تے دوست ہوسن، تیݙے وی تے مہربان ہوسن، تیں کنے وݙے یوٹیوبر ہی ہن پئے، یا تحفہ صرف تیکوں حلال ہے بھیجݨ، یا گھنݨ تیکوں حلال ہے، ٻنہیں کوں کائنی۔ توں ہی کہیں ݙو کہیں ویلے دل وݙا کر تے کوئی 200، 400 دا تحفہ بھجوا ݙے۔ توں ہی تے ہیں وسیب وچ رہندیں۔ اگر تحفے بھیجݨ دے وچ کوئی چیز ہے، تاں اوہا کم توں ہی کر ماما، توں نہیں میں کریندا۔ اے اوہا ڳالھ ہی۔ اچھا، توں ہاویں غریب، ابا تیکوں 10 روپے ݙیندا، ہاں وا شے چا کھاویں، ٻالیں کوں جیویں ݙیویندی ہے، اساں ہی ݙیندوں۔ توں ویندا ہاویں ہٹی دے اتے، اتھوں ٹانگری گھن تے کھاندا ہاویں، یا کوئی مٹھائی ایہو جی گھن تے کھاندا ہاویں۔ توں ہݨ جے جیݙا وݙا یوٹیوبر تھی ڳئیں، توں جیلے شاپنگ کریسیں، کھاوݨ پیوݨ دیاں چیزاں گھنسیں، اوندے وچ مٹھائی لازمی ہوسی پئی۔ ہݨ بے شک ٹانگری دی بجائے رس گلے یا گلاب جامن کھاندیں، ہوسی پئی چیز۔ اچھا، ہیں وسیب وسبے دے وچ تیݙے رشتے داریں اچ یا حلقہ احباب دے وچ نانے تے مامے دے سوا ہی کوئی ہے جیڑھا تیں کنے کݙہیں آیا ٻیٹھا ہووے؟ کہیں کوں تیں روٹی واسطے سݙیا ہووے؟ اتھاں آپ تے مطلب دعوتاں شعوتاں کھاندیں ودا، ݙیندیں ودا۔ کنا اے جیڑھی کھاوݨ پیوݨ نال محبت ودھدی ہے، او ٻئے کنے ونڄ تے کھاوݨ نال ودھدی ہے، تہاݙے گھر کھاوݨ نال۔ اے صرف اوہے ڳالھیں ہن، ناراض نہیں تھیوݨا۔ ہݨ میں جیڑھے آخری ڳالھ تے آندا پیاں کہ مطلب سہیل وڑائچ، حامد میر، جاوید چوہدری، اے اوں کیلیبر دے لوگ ہن کہ اے ورلڈ نون ہن، ورلڈ نون۔ میں ہنیں دے نال جو ذاتی طور تے ای میل دے تھرو یا کہیں تھرو رابطہ کیتے، جواب ݙیندن او بندے۔ اچھا، توں ہݨ ماشاءاللہ ٻہوں وݙا سارا بندہ تھی ڳئیں، سیلیبرٹی تھی ڳئیں توں۔ میسج کر کر کے ہٹ پیوں، تیں جواب نہیں ݙتا۔ توں کہیں نال بغیر پیسے دے فوٹو نہیں وی چھکویندا۔ توں ہک 10 سیکنڈ دے تیݙے ریٹ مقرر ہن، 10 سیکنڈ دی ویڈیو بݨیسو اتنی پیسے گھنساں، ادھے منٹ دی بݨیسو اتنی پیسے گھنساں۔ اچھا، اے اوہا چیز ہے، اوہا، ناراض نہیں تھیوݨا۔ تیݙا قصور بالکل ہی کائنی۔ باقی جیڑھا ہے میݙیاں اے سچیاں اور کھریاں ڳالھیں سݨ کرائیں جے تیکوں کاوڑ پئی لڳدی ہووے، اے ولا ہی اوہا چیز ہی۔ او جیڑھی یوٹیوب تے مشہور تھیوݨ کنے ذرا ہک پہلے آئی۔ ماما، دنیا دے وچ ودا ایویں ٹردا پھردا نا، خدمت کرویندی، خدمت کرݨ ہی سکھ۔ احترام لوگ کریندن تاں تیݙے اتے وی کرݨ واجب ہے۔ اگر ہیں معاشرے دا حصہ ہیویں، جے توں کوئی وکھری مخلوق دے پچھے یار جیویں ودیں ودا رہ۔ اللہ تیکوں ہیں کنے ڈھیر عزت ݙیوے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔